هي واهه ڙي واهه، هن ٽئي پهلوان اچي ٿو چون جا پٽ ويهاريو ٿورو ارشد ٿورو ويهاريو پئسن کي ويهاريو پهريان پهلوان واهه واهه قابو ڏاڍو ٻنهي جو مقابلو جاري آ ٻئي گردن ۾ ۽ مهربانيون دوار گهرڻ جي ڀڳوان جون مهربانيون پاڻ نواب شاهه مان مون ڏي انعام واهه. واري لنڊ آ ۽ جنهن جو پهلوان بلاول آ هن مراد پنور اڙائي ته وچ تي ڪريو مل مراد پنور ۽ پهلوان واري حاجي خان محمد مري آ پر هيڏا چارئي پنجئي ڀاء ساوڻ ڍولو ۽ هل دلواري منڊا ۽ اڪبر توهان هاڻي اتي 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 ڇڏ زرداري پوئتي ٿي حاجي پوئتي ٿي پوئتي. اڙي گل منير هتي ٻه لڳائي بابا تو. اڙي وري هوٿي نالي مون ڏي انعام هل واه ڍولي بر هار ڍولي بر هار تاڙي وڄايو اسان جي ڊي پلي آ مريت ۽ حاجي خان منهنجي پاران 2000 رپيا حاجي خان اڙا بس ڪري هل. حاجي خان منهنجي مهربانيون سائين احمد شاھ. سائين انور شاھ گهري انعام پيو ڏي سائين انور شاھ جون مهربانيون جي. اڙا هزار هزار رپيا حاجي خان محمد جو پهلوان ارشد ها لاشاري اڳي لالو لاشاري ملو علو لاشاري ها مل ڪر ۽ واگا ڏي مڪا ملون ٿينديون بابا پوئتي اڳتي ڪي ايندا پهلوان واھ ٻنهي جو واھ. واري لاشاري اڪيلو ئي مل دنيا ديوانو آ الله جيڪي چاهيندو اسين موني واه واه پهلوان واه جو اڙا گلر ٿورو گلر پهلوان واه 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 جو مقابلو جاري آ قابو ڏاڍو خاص ڪري هالي پوٽو پوئي مل 1000 رپيا بل آ. اتي ئي مقابلو ڪندو رڳو منٽ جي واه. هالي پوٽو بل کڻي ويو. هاء ارا ٿورو ڇڏي ڏي سوڍا تون ڇڏي ڏي بابا. مليو پار بعد ارا اڙي هل ڪپڙن تي هل. واه ڀيل ٿر جي پاران ڪنڀار واه جو مقابلو ۽ ارا لالا غلام حسين پٺاڻ مون لشڪر شاهه تي ويل اعلان ڪيو لالو نه پهچي سگهيو آ قابو ڏاڍو ڀيل مريو. ڀيل قابو آ اڙا گلر ته واھ ڀيل ماريو تاڙي وڄايو هاڻ پهريون لالو ادا وي. مالا مالو مالا واھ شيدي وارو شيدي واھ وارو شيدي واھ شيدي وارا شيدي جا وارا لالي جو پير ناهي پٽ تي پوء به لئي لڳي پئي آ واھ واھ واري حاجي خان محمد واھ واھ مري تنهنجا سمن سرڪار واھ قابو ٿي واھ. قابو لالو قابو لالو آ واه واه وري جهيڙو جاري آ آ لالا بچي ويو آ وري لالي جو جاٽو شيدي قابو واه نئون چوٽي مقابلو آ هاء ٻنهي جو جنگ جاري آ وري لالو ڇڏائڻو پهلوان واه واه اچي ٿو جوان جا پٽ شيدي لا تاڙي ٿو وڄايو ڪوٽ مري تي. 2000 بل حاجي خان محمد مري ويو. واه هي واڙي سهڻا تنهنجا وارا واڙي سهڻا ها پهلو ڄاتو ها بچي ويو وري بابا تاڙي وڄايو لڳي تاڙي وڄايو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ها واه قابو ڄاتو لالو قابو ها. اي تو سمن سرڪار جو ٻيلو واري. کي مڃي نه ٿو گلر او گلر ڀلا آئون ڪجهه چوان توکي پوء صحيح آ. هو فدا ۽ مقابلو ڪندا پنجابي فدا ۽ پنجابي جو زور ٿي ويو ۽ واه حاجي خان محمد واه واه جو زور پر ادا هو ايندو پاڻ هڪڙو منٽ ملو مل. اچي ننڍو پٺاڻ، اچي رايا جو ڀاء ٻيو، پراڻا گلاب شاهه، سائين سائين آ آ واه ڙي سائين واه. 2000 پنجابي تي. پهلوان پٺاڻ 1000 واه پهلوان گهمائي رهيو آ معشوق. بابا مري تاڙي وڄايو مري جي لاء تاڙي وڄايو وڄايو تاڙي واري معشوق مري هل اهو معشوق مري. اي معشوق مري اڙي کڻو پر منظور واه لال غلام حسين جي ڀاء لالا غلام حسين ته غلام حسين جي ڀاء واه جو مقابلو آ اڙي اڳتي نه اچو لقمان ڪپڙا به اڳتي کڻي نه هل هاڻي قابو ٿي ويا واه نه نه مل گڏا مل گڏا بابا مل گڏا. داري واه واه اڃا پهريون ملاکڙو آ سمر سرڪار جو اڄ ۽ ٽئي ڏينهن لاڙي جا مقابلا هوندا. لاڙي جا ٽئي ڏينهن انهي جاء تي مقابلا. پوء ٻئي ڀاء لالا هيٺ وٽي ڪري ڦري وڃي هو. اجرڪ دا پارائن پهلوان روح افزا ڪريل مل ڪپڙا فدا تياري ڪندو پنجابي فدا ملا پنجابي پهلوان روح افزا ها راء جو مقابلو ها روح افزا پهلوان ٻنهي جو مقابلو ها هل اڳتي نه حاجي اڳتي نه مل اتي ائين ڪريو سڄي رات ملاکڙو هلندو ملاکڙي ۾ ڪمي نه هوندو واه سائين احمد صاحب مري گئي انعام سائين احمد صاحب جون مهربانيون قومي ڏاڍو درگاهه عبدالله شاهه وارن جي مهرباني قومو واه سهڻو ماريو روح افزا ماريو روح افزا واري لاشاري واه اري ان ياد هن ممجلي چانڊيو ٿر هزار هادي الملوڪ چئي موجب هلي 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 ها. سائين احمد شاهه پنجابي کي سو مبارڪ روح افزا لاشاري ۽ مقابلو ڪندا معشوق مري هزار بلا حاجي خان محمد جو پهلوان هالي پوٽو واهه. اهڙا خدا جو قسم جهڙو ڪمال. ڪريل مئي مراد جو چوڻ آ اڄ جيڪو ڪريل وڙهيو. ارا ٿورو ويهه جي پهلوان اڪبر لاشاري ٿورو ويهه تي تنهنجي مهرباني. پويان ماڻهو مل نه ٿا پهلوان نويد پنجابي واهه پنجابي پنجابي جو ٻيو کلاڙي. انعام پهلوان والا روح افزا مل پوئتي ڪيو مل پوئتي. ۽ پاتا هينئر هينئر محبوب خان سريوار ۽ منظور چانڊيو مون ڏي انعام موڪليو آ ۽ حاجي ڍولي مري جي 500. مرزا هرائي ۽ محبوب خان ها. محبوب خان رئيس ٻئي دوست ۽ دوستي انهي کي چئبو آ ڀائپي انهي کي محبوب خان ۽ خان موهن ۽ پتابي جي پاران ۽ ڀاء دين موهن اڃا تاري وڄايو محبوب خان جي لاء. ورهيه تاري اڃا ٿورو مهمان ويهن ته سهي ايڏا مهمان. تاري پهلوان ايڏا ٻنهي جو مقابلو بابا پويان مل نه ٿا ڏسن وڌيڪ توهان جي مرضي. شاهنواز بلوچ جو چوڻ آ پهلوان مير حسن مياڻي دا پهلوان ڀوڄو ڀيل. پهلوان پويان نه ڏسندا ڪيئن مل ٿيندو مراد هي پويان ماڻهو هيترا بيٺا آهن پهلوان اهڙو آ. مياکڙو واھ واري ڀيو پهريان ادا توهان ته مونکي ڪون ٻڌائين بل اڃا رئيس ٻڌائيندو بل اٿئون حاجي خان محمد جيڪڏهن. رئيس حاڪم خان چانڊيو مياکڙي ۾ محبوب خان سريوال واھ واھ پهلوان هالي پوٽو پهلوان اڳتي نه اچو گلران واھ. ۽ هن لالو. لالو، آ، بابا، پوئتي مل پوئتي، اڙي صحافي ٿورو ويهي ڀريو، صحافي ويهي ڀريو، آ، آ، واهه، هلو نا، ويهه تي اچاء گهرايو. تسين پويان، اڪبر کي کپي ته ٿورو پويان. آهي رئيس محبوب خان سريوال جون مهربانيون رئيس محبوب خان سريوال جنهن مسڪينن سان گڏ ڪلهو ڪلهي ۾ ڏئي اري وارو نه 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 ڌڪ نه. آهي حاجي خان منهن جو بل آ اري ويو. سان سون جا نوٽ اري ٿورا پويان ويو پهلوان ٿورو پويان. واه واه پهلوان واه ٻنهي جو مقابلو آ. پهلوان مير حسن مياڻو ۽ انور هاليپوٽو يار محمد مري. جيئن ته ساڙ چئو ته اسان. آء لالو ٿورڙا ويهو پوء آرام پهلوان اڳتي نه ويهي رهه هتي آرام ملوڪ ته آء قابو قابو ماء ٿورو آرام ويهو پوء هنڌ ويهو آء قابو نه ٿو هل لالا غلام حسين پهلوان شيدي. لالي جو ڇڪو چوڪو لڳندو آء آيا ڇڪو چوڪو. وري قابو جاٽو، قابو مقابلو، توهان جو خادم انوسر آچر مري توهان سان گڏ آهن، پهلوان لالو ۽ پهلوان واهيا، اري واه ٿورو امير ٿورو پويان اچي ٿو جوان جا پٽ ڪيڏانهن ٿو وٺي وڃين يار پهلوان آ ۽ منهن چوٽي مقابلو آ اڃا ته مزو ٿيندو. واه 2000 رپيا انعام گهمائي رهيو آ. لالو گهمي رهيو آ، واري شيدي وا، شيدي، لالو، قابو ڏاڍو، لالي جو ڇڪو چوڪو لڳندو آ، وا، واري ائين نه لالا، لالا ائين نه، رئيس جو حڪم هو ڌڪ، پر لالي نه ڏنو، اچ. ۽ پهلوان الهجڙو، الهجڙو نوحاڻي، ملي. پويان ويو ڏاترا، پويان ويو. ڀلي منهنجو ڀاء هجي پر پويان واهه مري روح افزا مري ساجن مري جو پٽ آ ساجن مري جو ننڍڙو آ مري ميرپور خاص ۽ روح افزا ٽنڊو ڪراچي روح افزا ڪراچي مري آ مري تڳائي پيو مري پهلوان مري ۽ پهلوان قابو ڏاڍو آ قابو واهه هر تنهنجي مري هر چئي ٿو خان محمد آ واهه سهڻي کي ڪونه بشڪايو. سهڻي کي خان محمد اڙيا رئيس ادب پهريون روايا مري واه هالي پوٽا واه. سر واري جا پراڻا منهنجا صحافي پهتا آهن پراڻا صحافي او ڀليڪار چوندو پهلوان مري آ واه سهڻو ماريو سهڻو واه ڙي سهڻا واه سهڻو ماريو آ پهلوان. 25 واه پهلوان واه واه. محبوب خان جو بل 1000 رپيا پهلوان مري مري ڀاء جو مقابلو آ پهلوان ٻئي گرجن ۾ وائيس چيئرمين جون مهربانيون پهلوان واه واه اڙا ٿورا ويو ٿورا زرداري پويان پهلوان قابو ڪرڻ مري آ واه 2000 بل کڻيو.